بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ آ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گندات ئے، دائما گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی پشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ ستمبر ءِ ماہ ءِ مروچی 14 تاریخ انت۔ و ہمے رنگا چو مدام ءِ وڑا مروچی ہم اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے دائمی ہمراہ و انجینئر دوزواہ نذیر حسین بلوچ و ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور۔ وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ ہم کنگا انت مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں لیکہ و دلانی داشتگیں نوکیں ارادگ و مراد و چمانی دیستگیں نوکیں وابانی ہمراہی ءَ دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، واہگاں، واہشتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، چوناہا ہمک سہب کہ مردمارا نصیب بیت و ہمک سہب کہ انسان ءِ چم چہ وابا پچ باں، تا آ یک نوکیں زندے ءِ تہا پتریت و نوکیں زندے ءِ تہا داخل بیت۔ و ہمے نوکیں زند ءِ تہا، ہمے نوکیں روچ ءِ تہا آئی ءِ بازیں کار بنت، آئی ءِ بازیں دزگٹی بنت، آئی ءِ بازیں چست و ایر بنت، آئی ءِ بازیں بدئے و بزور بنت۔ بلے اے کلیں کارانی کنگ ءِ ہاترا اگاں آ چہ بندات ءَ، بزاں سہب ءِ سرا، سہب کہ سرجمیں روچ ءِ بندات ایں، آ بندات ءَ پلاننگ مکاں، آ منصوبہ بندی مکاں، کار رہبندے مٹہینیت و دیما میاریت، گڑا یقیناً آ بازیں وڑی ءِ اڑانکانی آماچ بوت کاں، آ بازیں وڑی ءِ مانگیشگیانی آماچ بوت کاں۔ الم انت کہ مردم وتی ہرروچیگیں کار کہ استاں، آ پراہانی گوں جوانی ءَ یک آسرے ءَ برگ و سر کنگ ءِ ہاترا آ انچیں کار رہبندے دیما بیاریت، دانکہ آ چہ ہڑگ ءَ، دانکہ آ چہ اڑانکانی آماچ بوگ ءَ وتارا رکینت کت بکنی۔ اے بابت ءَ ہم گوں شما گپ و تران کنیں۔ زندگی ءِ تہا انسان قدردانی چون کاں، یا زندگی ءِ تہا ہما کجام چیزاں کہ آہاناں ما گوں شدت ءَ، ما گوں گیشی ءَ مارین و محسوس کنیں۔ اے بابت ءَ گوں شما گپ و تران کنیں، شمارا ہم گوشداریں، وتی اے گپ و قصہاں ہم شمئے دیما ایر کنیں۔ بلے بندات ءَ دود ءِ پدا وشیں سوتے ما و شما گوشداریں۔ سلیم امین ءِ وشیں توار ءَ، پدا گوں شما گپ و گالاں دیما بران بیں۔ سوچے منی دلا نیستیں ترا وپا، سوچے منی دلا نیستیں ترا وپا، گوں من کتے دگا، استے تو بے وپا۔ سوچے منی ست چہ ہر کسا پرشتا مہ اعتبار، تو بے وفا نہ ئے ثابت دلا میار۔ ثابت چہ ہر کسا پرشتا مہ اعتبار، تو بے وفا نہ ئے ثابت دلا میار۔ نیست دوست و دزگوار، گم سگتاں ہزار، منا تئی دلا۔ گم سگتاں ہزار، منا تئی دلا۔ گوں من کتے دگا، ہستے تو بے وفا۔ سوچے منی دلا، نیستیں ترا وفا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا، کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوش دارگا ئے۔ مئے انجینئر دوزواہانی جہد ہمیش انت کہ زوتاں چہ زوت مزنیں شنگکاری اسٹارٹ کنگ بہ بیت، چالو کنگ بہ بیت، آئی ءِ بندات کنگ بہ بیت، دانکہ دوری ہند و دمگانی ہما گلیں گوشداروک کہ ہستاں آ مارا اشکت و گوشداشت بکناں۔ مڑاداریں گوشداروکاں، نوں کائیں وتی بنگپ ءِ نیمگا۔ مڑاداریں گوشداروکاں، ما جہد کنیں کہ مرچی دو بنگپانی سرا گوں شما گپ و تران بکنیں۔ زندگی ءِ تہا ہمک روچ کہ مردم چہ وابا پاد کئے، سہب ءِ سرا کہ مردم ءِ چم چہ وابا پچ باں، تا آ شگر گیپت کہ اللہ پاک ءَ من ءَ یک نوکیں زندے داتگ و بکشاتگ۔ و ہمے نوکیں زند ءِ، ہمے نوکیں روچ ءَ انسان ءِ بازیں کار و بازیں دزگٹی و بازیں چست و ایر بنتیں۔ بلے اگاں مردم چہ سہب ءِ سرا کہ سہب سرجمیں روچ ءِ بنداتیں، یک انچیں منصوبہ بندی، یک انچیں پلاننگے، یک انچیں کاررہبندے دیما میاریت کہ مرچی منا کجام کار، کجام وہدا، کجام دمان و ساہتاں کنگی ایں، گڑا مردم بازیں وڑے ءِ اڑانکانی آماچ بوت کن۔ بازیں وہداں مردم چہ کار رہبند ءِ نہ ٹہینگ ءِ سببا مانگیشیت و جیڑہ و جنجالانی آماچ ہم وتارا جوڑ کن۔ نوں بہتریں رہبند و طریقہ ہمیش بیت کہ ما ہمک سہب وتی یک انچیں کار رہبندے بٹہینیں، دانکہ من ون ہما ما کار رہبند ءِ سرا اگاں وتی عمل درآمد کت مکنیں، اگاں کاربند بوت مکنیں، بلے اے گپ ءِ امکانات و گمان سک باز بنت کہ ما چہ اڑانک و مانگیشگی ءَ الما وتارا رکینت کنیں۔ پدا اے گپانی تہا دومی ہبر اے سرا چست کن کہ اے روچ ءِ تہا کہ ہمک روچ کہ مردم ءَ را نصیب بیت نوکیں زندے، اے زند ءِ تہا، اے روچ ءِ تہا بازیں کارانی بازیں اہمیت بنتیں۔ یک کارے سک باز ارزشت و اہمیت ءِ ہدابندیں، یک کارے کم اہمیت و ارزشت ءِ ہدابندیں، و پدا سیمی کار کہ ہستیں آ کمتر ارزشت و اہمیت ءِ ہدابندیں۔ نوں مردم ءَ را جیڑگی و چارگی و مارگی ہبر ہمیش انت کہ مرچیگیں روچا ما وتی فائدہ مند اے حساب ءَ جوڑ کت کناں کہ ما ہما اہم تریں کار کہ ہستیں، ہما پر ارزشت تریں کار کہ ہستیں، ہما المی کار کہ ہستیں، بندات ءَ ما ہما کار ءَ کناں و پدا چرائی ءَ چہ کم ارزشت تریں و پدا چرائی ءَ چہ کمتر، پدا چرائی ءَ چہ کمتر، ہمے رنگ ءَ جہلی طبقاں، جہلی سطحاں مردم آہان بیتیں۔ اے کار رہبند ءِ ٹہینگ ءَ چہ مردم ءَ را نف و فائدگ اے چیزے سر بیت کہ مردم چہ مانگیشگ ءَ رکیت۔ مئے چاگرد ءِ تہا، روچیگیں زند ءِ تہا ما بچاریں تہ بازیں مردم انچیں ہم ہستاں کہ آ پرپٹی ءَ سواراں، بازیں مردم پرپٹ ءَ سرپد نہ بی، گڑا موٹر سائیکل ءَ سواراں یا اولاکے ءَ سواراں، آ موٹلے ءَ سواراں، گاڑی ءَ سواراں، گڑا آ گاڑی ءَ ہم چلائینگ ءِ ہمراہی ءَ آہاں ءَ موبائل ہم گوشائیں کہ اے ٹریفک ءِ قوانینانی حساب ءَ، ٹریفک ءِ رہبندانی حساب ءَ مزنیں جرم و ملامے۔ بلے ہمے اشتاپ کاری ءِ سبب ءَ یا مانگیشگ ءِ سبب ءَ آ یکیں وہد ءَ دو و سے کار کنگ ءِ مردم جہد ءَ کنت و ہمے یکیں سبب ایں کہ ما کار رہبند ٹہینگ ءَ سومند نہ بوتگیں و ہمے یکیں سبب ایں کہ، او دومی سبب ایشی اے ودی بوت کنت کہ بازیں کار لگاڑوں باں۔ اگاں ما کار رہبند دیما میاریں تاں مئے بازیں کارانی لگاڑو بوگ ءِ یا ہراب بوگ ءِ گمان و امکانات گیش باں۔ آ وڑا کہ من یک کارے کنگ لوٹاں، آ وڑا کہ من یک کردے دیما آرگ لوٹاں، چوکہ من کار رہبند ٹہینگ ءَ سومند نہ بوتگاں و ذہنی صورت ءَ من یکجاہ نیاں، منتشراں، ذہنی صورتا من شنگ و شانگی ءِ آماچاں، گڑا یقیناً من وتی ہما کارا گوں جوانی ءَ یا وتی دل ءِ تبا کہ ہما کہ منی واہگیں کہ اے کارا من اے وڑا سرجم بکناں، کت نہ کناں۔ سبب ای بی کہ مردم مانگشی، مردم ہڑی، مردم ہڑانک ءِ آماچ بی، پرچا بی کہ کار رہبند ما جوڑ نہ کتا، ما وہد و پاس پہ وتی کاراں نہ نامینتا۔ المی انت کہ مردم اے رنگیں کہ عمل دیما بیاری، نہ کہ ایوکا یک روچگیں زندگی ءِ، بلکیں تیوگیں انسان ءِ زند کہ اللہ پاک آئی ءَ را داتگ و بخشاتگ، اگاں آ وتی اہم تر، چدو اہم تر، چدو کمتریں اہم تریں کارانی ہمے رنگا زندگی ءِ تہا اگاں اے رنگیں عمل ما وتی بیاریں، تا بازیں وڑی ءَ ما مانگشیگی ءَ رکیت کنیں و کم وہد ءِ تہا ما باز کار ہم کت کنیں و ہڑگ ءَ ہم رکیت کنیں و اشتاپ کاری ءَ ہم رکیت کنیں کہ اشتاپ کاری ءِ تہا بازیں کارانی لگانڈو بوگ ءِ گمان و امکانات استاں۔ مڑداریں گوشداروکاں، ما شما یک سوتے گوشداریں و گلیں گوشداروکی ءِ، نزدیکیں گلیں گوشداروکی ءِ کلہ و پیغام کہ اتکا، آئی ءَ ہم ہوار گیجگ ءِ جہدا کنیں و دیمترا گوں شما گپ و تران کنیں کہ زندگی ءِ تہ ءَ ہر ہما چیز کہ مردم ءَ را دستیاب ایں، مردم ءِ گورا است و موجود ایں، تہ آئی ءَ را کم ارزشت دنت ایں۔ و ہر ہما چیز کہ مردم ءِ دسترس ءَ ڈن ایں، مردم ءَ نہ رستہ، گڑا مردم گیشتر ہمائی ءِ واستہ جیڑیت و تلوسیت و آئی ءَ وتارا طلبگار جوڑ کنت ایں۔ بزاں زندگی ءِ تہا بازیں براں مردم وتی زندگی ءِ ہما کمی کہ استاں، ہما کمیاناں گوں شدت ءَ گوں ترندی ءَ یات کاں و وتی ہستیں ہما کہ در وسیلہ کہ استاں، نعمت کہ استاں، گہتری کہ استاں، آہاناں کم ماری و ہمے ناشکری ءِ زمرہ ءَ روت و اے ہم پہ مردم ءَ بازیں مشکل و بازیں جیڑہ ودی کنگ ءِ سبب جوڑ باں۔ اے جیڑہ و جنجال ءِ گیشینگ ءِ ہاترا ہم ہرچی کہ ما سرپد بیں شمارا شمئے دیما بیان کنیں، گوں شما گپ و تران کنیں، بلے انو یک وشیں سوتے، خیر جان باگری ءِ وشیں توارا ما شما گوشداریں، گپ و گالاں پدا دیما بران بیں۔ شپ کہ بام مساری چوشیں چپارا سوچ، پہ عمر یک ودارے چوشیں چپارا سوچ، چوشیں چپارا سوچ۔ باز ہمے ڈول بی، باز ہمے ڈول بی، من نزانتا کہ مرگا چا ساری رواں، ساہگانی گناہگار انچوش بی، من کہ چم شانک دا دیم پہ دروازگاں، ہچ ندارگ نگاہانی پیما نیار، تاک یک نیمگی، ہاک یک نیمگی، کانچ یک نیمگی، زند یک نیمگی، درد یک نیمگی، مرگ یک نیمگی، باز ہمے ڈول بی، باز ہمے ڈول بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ پروگرام کلکشان ءَ ہمک سہب پہ شمئے ہاترا سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت۔ مئے کارمستر حمید شاکر و ہمے رنگا اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں انجینئر نذیر حسین بلوچ۔ 584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ اے وہداں شما مارا گوشدارگ ءَ۔ ما شمئے مہرانی منت واراں کہ ہر وہدا شما مارا یات کنے، مارا دوست دارے و مارا گوش دارے۔ یک و دو گلیں گوشداروکانی کلہ و پیغام اتکگاں، آہانی ہوار گیجگے وسیں جہدا کنیں۔ مارا کلہ پیغام راہی کتا مئے دوستیں گوشداروک، دائمی گوشداروک بانکیں گوہار شاری بلوچ تربتی۔ شاری بلوچ تربتی سلام و دعا پد نبشتہ کنت، گوشیت اکبر جان دائم سلامت باتے، وشیانی تہا باتے، من نشتگوں تئی قیمتی ئیں گپاں گوشدارگاؤں، دائم است باتے، دائم سلامت باتے۔ سنگینیں گوہار شاری بلوچ تربتی، شما ہم دائم است و سلامت باتے۔ مہر بخشاہگ دوستدارگ گوشدارگے، شمئے لک لک صد ہزار وار منت واراں۔ گران قیمتی وہدا واہد کشے مارا یات کنے، اے کلہ و پیغام راہی کنے، مئے دلبڈی و حوصلہ افزائی کنے۔ شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ مارا کلہ و پیغام راہی کاں دگہ یک سنگینی گوہارے ہر وہدا گوں ما ہمگرنچیں بانک شما مسکین، بانک شما مسکین دراج بریں کلہ و پیغامے راہی کتگ، بلے من جہد کناں کہ من ون ہرچی کہ آئی ء نبشتہ کتگ، من ہما وڑا آئی ء را ہوار بگیجیں۔ نبشت کنت کہ وشی مدام شمے چمدار باتاں، آمین۔ دیمترا گوشیت کہ یک دراجیں مدتی ء پد تئی شہد و شکلیں توار چہ یوٹیوب ء گوشاں کپت، دل ء تاہیر رست، دو و سے مراگش گوش داشت، وشی ہم بوت و اپسوز ہم بوت۔ وشی ای واسطہ بوت کہ مئے کسانیں شنگکاری ء یک و دو، گوشی، یک و دو پروگرام شنگ و تالان کنگ بوتگ۔ گوشی کہ بزاں 584 کلو ہرٹز بوتگ و 9 تاریخ و رمسے مراگش توکا تو 1884 کلو ہرٹز گوشت کہ نوں کسانیں شنگکاری ء توار شمئے گوشاں کپگائیں۔ و پمے ہاترا گوشی منا اپسوز ہم بوت کہ نوں شما کسانیں شنگکاری ء توار شمئے مئے گوشاں کپت۔ گوشی مئے ہند تربت ء گوشداروک چہ دوریں ہندانی گوشداروکاں کمتر نہ آں، بلکیں گیشتراں، پرچا کہ مرچاں دوری ہندانی مردم ہم مئے ہندا جہمننداں، بلے اپسوز و صد اپسوز مئے ہند ء دو سے گوشداروکاں ابید کسا کلہ و پیغام دیم نہ داتگ۔ بانک شما مسکین یوٹیوب مراگش گپائیں کہ آ گوشی من گوش داشتگاں، میسج ہم گوش داشتگاں، بلے کسانی ہما شمئے ٹرانسمیٹر کہ ہستیں دو سے گوشداروکا ابید دگہ گوشداروکا کلہ و پیغام دیم نہ داتا۔ دیمترا نبشت کنت کہ صد سلام بات منی دوہیں بانکیں گوہاراں کہ آہاں بے وفائی نہ کتگ، بزاں بانک نازش بلوچ گوہار شاری بلوچ تربتی ء کہ آہاں وتی کلہ و پیغام روان کنگ ء یکجا جہد برجا داشتگاں۔ سنگینی گوہار شما مسکین شاری بلوچ تربتی ء کلہ و پیغام اچتی کلہ و پیغاماں ما پیشتر ونتگا۔ اے وہدا مارا گوشدارگا ایں۔ دیمترا گوشیت کہ واجہ عبدالباقی جاپان شتگ، واجہ مستری سرور وداریگیں کہ جوسک ء شنگکاری برجا ببی۔ پیسرا واجہ عبداللطیف دشتی صاحب بوتگ کہ ہر وہدا وتی دریں دانکے پما درشان کتگاں و منی ہیالا اے ہم گوں ہمیشانی رما ہواریں کہ دگرانی گلگاں نہ کناں۔ بانکیں گوہار شما مسکین تر بگوشاں کہ واجہ عبداللطیف دشتی گوں ما ہمگرنچیں و زکیں پروگراما واجہ کلہ و پیغام ما ہوار گیتکگاں۔ بوت کنت کہ انگتا تو یوٹیوبا گوش نہ داشتگ۔ سلامت باتے۔ دیمترا گوشیت کہ پیریناں راست گوشتگ کہ شالا گندے شالکا مشموش و ما ہمک روچ بہر زرت نہ کنیں، مئے دست دگرانی سانکلاں بندوکاں۔ من سرحالانی بابتا ہچ نہ گوشاں، پرچا کہ اگاں من نبشتہ کنگ بنا بکناں، گڑا منی دست نہ اوشتاں۔ بس ہمینچو گوشاں کہ تئی جہداناں صد سلامیں۔ تو وتی مراگشانی یوٹیوب ء عکس کشیا پہ ڈول و دابے کنے۔ گوشی 12 رمس و تاریخ ءِ مراگش ءِ عکس پورا منی وڑا گوں بندوکیں عکسے ءَ، نان پچگائیں۔ بزاں من ہمک سہب ڈنا ننداں، ریڈیو ءَ دیما ایر کناں، نان پچاں، تئی جہداناں صد سلامیں، صد ستاہ کرداں۔ دعا انت کہ اللہ پاک ترا دائم سوبین بکاں، جنزان بات ئے دیم پہ مرادانی منزلا۔ آمین ثم آمین۔ بانکیں گوہار، شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ دیمترا نبشتہ کنت کہ مرچاں لالا قدیر واحد ءِ مراگش شنگ بوگا نہ انت، پرچا کہ ما ایوکا ہمے دوئیں شمئے پروگرام کہ ہستاں، آہانا ما یوٹیوب ءَ چارت کنیں۔ یکے تئی پروگرامے و دومی لالا قدیر واحد ءِ پروگرامے، بلے مرچاں ما گندگے نہ ایں۔ شمئے مراگش یوٹیوب ءَ شنگ باں، اگاں ناں گڑا ما ایوکا نندیں و ما دوئیں حرام پیادگ بیں۔ بلے مرچاں قدیر واحد ءِ مراگش شنگ بوگا نہ آں۔ جندے جوڑ و وش و سلامتیں۔ قدیر واحد جوڑ و وش و سلامتیں۔ زیناں پیری ما ہمدا ریڈیو ءَ دچار کپتگیں۔ دیمترا گوشیت کہ تئی مراگشانی عکس کشی ءِ حیال و لیکہاں یوٹیوب ءَ دیاں۔ کلاہ سک دراج بوت۔ ببخش تو بگوش۔ مسئلہ ای نہ، دگہ وت کس کلاہ دیم نہ داں، تئی دراج بریں کلاہ وہدا وت دیما دکا داں۔ سلامت باتے سنگینی گوہار، شما مسکین، دراج بریں کلاہ و پیغام راہی کنگے تئی لک لک منتواراں۔ تفصیلاً تو سرجمیں گپ و ہبر نوشتہ کتگاں و مرچی کہ ما ہر چیزیں اے شمئے وڑیں بانکیں گوہار، واجہیں براتیں گوشداروکانی جہدانی مز و بروردیں۔ شما دائم سلامت باتے۔ کسانیں ٹرانسمیٹر بالکل اے وہداں شنگ و تالان پروگرام بوگا ہاں۔ کسانیں ٹرانسمیٹر ءَ مئے پروگرام اے وہدا شنگ و تالان بوگا ہاں۔ مزنیں ٹرانسمیٹر انگتا ہرابی ءِ آماچیں۔ بلے مئے انجینئر دوزواہانی گوشگ ہمیش انت کہ آ مزنیں ٹرانسمیٹر ءِ ہما فالٹ کہ ہستیں آئی ءَ را دور بکناں و مزنیں شنگکاری ءَ زوتاں چہ زوت اسٹارٹ بکناں، دانکہ مئے ہما دوریں ہند و دمگانی گوشداروک کہ ہستاں آہانی ہما بے تاہیری ہلاس بوت بکاں و آ اے پروگراماں گوشداشت بکناں۔ تو مارا جہدانا سلام پیش کتا، ما ہم شمئے جہدانا سلام پیش کناں، پرچا کہ شما دائم نندے، مارا گوشدارے، مارا دوست دارے، مارا عزت دیے و مارا مہر بخشائے، مئے دلبڈی ءَ کنے۔ شمئے اے دلبڈی، شمئے اے مہر یقیناً آکسیجن ءِ کارا کناں، پمے ہاترا، پمے دیما برگ ءِ ہاترا، پمے جہدانی گشاد کنگ ءِ ہاترا۔ شمئے لک لک منتواراں وہد کشگے، دراج بریں تفصیلی، سرجمی ءَ کلوہ پیغام راہی کنگے، وہد کشگے لک لک یک رندی پدا منتواراں۔ شاد باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ سنگینی گوہار شما مسکین۔ ریڈیو چنچو براں، ریڈیو چچو براں، ریڈیو چچو براں شر بیتیں۔ اے کلوہ پیغام راہی کتا برکت علی مئے گوشداروکے۔ آ گوشی ریڈیو کدی، غالباً گوشگائیں کہ ریڈیو کدی شر بی مزنیں شنگکاری۔ برکت علی مزنیں شنگکاری ءِ سرا مئے انجینئر دوزواہ الکاپی ءَ کار کنگا ہاں و آنی جہد ہمیش انت کہ زوتاں چہ زوت مزنیں شنگکاری شر بہ بی و مزنیں شنگکاری ءَ پروگرام شنگ و تالان بہ بنت و شمئے گوشاں بکپاں۔ واجہ عبداللطیف دشتی گریٹ پرسن ہر وہد ءَ مارا یات کاں۔ واجہ عبداللطیف دشتی تو مارا گوشدارگا ئے، بانکیں گوہار شما مسکین ءَ شمئے گلگ کتگا کہ شما کسانیں ٹرانسمیٹر ءَ بہر نہ زورے۔ واجہ عبداللطیف دشتی دائم مارا مہر بخشائی۔ واجہ ءِ ما مہرانی راہی کنگے لک لک منتواراں۔ واجہ نبشت کنت مرچیگیں کلوہ پیغام ءَ کہ واب و حقیقت ءِ تہا پرک بیتیں و واب یک خام خیالی بوت کاں و پروسس ءِ ہما وتی پروسیسنگ ءَ بیتیں و دیمترا حقیقت ہم جوڑ بوت کنتیں، راستی ہم جوڑ بوت کنتیں۔ تا وہدے کہ ما واب مگندیں، تنا وہدا ما راستی ءِ شوہازا سوبین بوت نہ کنیں۔ پمے ہاترا ہر وہدا مزن مزنیں واب مردمارا گندگ لوٹی، دانکہ آ گوں راستی ءَ دچار کپت بکنتیں۔ باز باز وشیں فلسفہ ءِ واجہ عبداللطیف دشتی ءَ بیان کتا و منی جند ہم ذاتی صورت ءَ ہمے گپ ءِ منوکیں کہ واب گندگ المی ایں۔ زندگی ءِ تہا واب گندگ سک باز المی ایں۔ و آ مردم کہ واب نہ گنداں، آہانی مثال چو ہما اوشتوکیں آپ ءِ مثال جوڑ بی کہ آ دمان ءَ شونز بنداں و شونز بندوکیں آپ ہچ رنگے دردی نہ وارت و ہچ رنگے کارا نئیتیں۔ و انسان ہما وہدا اوشت ءِ آماچ بی کہ آ واب گندگ ءَ یلہ بداں۔ آ واب گندگ ءِ ہما سلسلہ کہ ہستیں آئی ءَ را بپروشی۔ و انسان ءَ کہ واب گندگ یلہ دا، تا بزاں کہ آ چو اوشتوکیں آپ ءَ شونز بندی۔ و انسان کہ اوشت ءِ آماچ بوت، تا آ دیمترا گیشتریں واب و گیشتریں امیت داشت نہ کن۔ الم انت کہ مردم واب بگندی، وتی سوبمندی ءِ واب، وتی دیمروی ءِ واب، وتی کامیابی ءِ واب، وتی واہگ و مرادانی منزل ءَ سر بوگ ءِ واب، وتی یک شریں انسانے جوڑ کنگ ءِ واب، دومیانی مدد و کمک کنگ ءِ واب و بازیں واب انسان ءَ را گندگ لوٹی، دانکہ ہمے واباناں راستی جوڑ بکاں، حقیقت جوڑ بکاں و جوانیں انسانی رنگا اے چاگرد ءِ تہا و وتی آک و وجود ءَ را یک فائدگ مندیں آک و وجودی جوڑ کت بکاں۔ واجہ عبداللطیف دشتی تئی مہرانی راہی کنگ ءِ لک لک منت واراں۔ دیمترا نبشت کنت کہ اکبر میاں is a best poet and one of the most highly visionary motivational speaker in the radio station Turbat. واجہ عبداللطیف دشتی تئی مہرانی راہی کنگ ءِ لک لک منت واراں۔ دلبڈی کنگ ءِ، حوصلہ افزائی کنگ ءِ، ما تئی سک باز منت واراں۔ یقیناً انچو کہ پیسرا گوشت، شمئے اے گپ و ہبر، شمئے اے دلبڈی، اے پما انرجیٹک انجکشن ءَ، آکسیجن ءَ، مارا سک باز شمئے اے دلبڈی توانا جوڑ کناں۔ و مرچی کہ ہرچی کہ ما ہستاں، اے منی جند ءَ ہچی کمال نہ کتگ۔ اگاں ہرچ کمالے کہ کتگ، اگاں ہرچ گہتری کہ کتگ، اگاں ہرچ جہدے کہ کتگ، آ بانکیں گوہاریں گوشداروکاں کتگ، واجہیں براتیں گوشداروکاں کتگ، و اے ہماہانی جہدانی مز و بروردیں کہ روچ پہ روچ مئے گوشداروک، مئے لوٹوک گیشتر بواناں۔ و پروگرام ءِ تہا مئے گوشگ نہ، بلکہ شمئے گوشگیں کہ پروگرام ءِ تہا کم کم ءَ گہتری آہانیں۔ واجہ عبداللطیف دشتی، شما دائم سلامت بات ئے، مہر بکشاگ، دوست دارگ، گوشدارگ ءِ شمئے لک لک منت واراں۔ بانک شما مسکین ہر وہدا مارا گوشداری، مئے بانکیں گوہارے ہر وہدا گوما ہمراہداری کن۔ ما سوتے ندر کناں مرچی آئی ءِ نام ءَ، پرچا کہ آئی ءَ گپڑے وہد کشتا، مارا دراج بریں کلوہ و پیغامے راہی کتا۔ صابر علی بلوچ ءِ وشیں توار ءَ، شہداد چسری ءِ پربند ءَ، وشیں سوتے، تئی دیوان ءَ مراد لوٹیں موالی نشتہ، غالباً بول ہمیشاں۔ دیریں کہ اے سوت ما گوش داشتہ، بلے پرمانا و زیبائیں لبزانی یک دستونکے واجہ شہداد چاسری ءِ و صابر علی وشیں اندازے ءَ آئی ءَ را بیان کن و اے سوت ءَ مرچی ما ندر کنیں وتی بانکیں گوہار دائمی گوشداروک شما مسکین ءِ نام ءَ، کلیں ہما گوشداروکانی نام ءَ کہ ہر وہد ءَ مارا یات کناں، ہر وہد ءَ گوں ما ہمراہ داراں۔ تئی دیوان ءَ مراد لوٹیں عذابیں نشتہ، تئی دیوان ءَ مراد لوٹیں عذابیں نشتہ، یک سوالی دی پہ تئی جوریں جوابی نشتہ، تئی دیوان ءَ مراد۔ چہ سری شہادت مرادانی درے پندوکی۔ چہ سری شہادت مرادانی درے پندوکی۔ جان لوٹیس کن سرا چار پہ جوابی نشتہ، جان لوٹیس۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر امیہ۔ تئی دیوان ءَ مراد لوٹیں عذابے نشتہ۔ شہداد چسری ءِ وشیں پربند صابر علی بلوچ ءِ توارا شما دلگوش کتاں و ما شمارا بگوشاں کہ صابر علی بلوچ و شہداد چسری ہر دو چسر ءِ نندوکاں و ہر دو ہمساہگاں و ہر دو بنفس نفیس پما پہ اکبر میاہ سک باز قابل احتراماں۔ اللہ پاک دائمانا، دعا انت کہ اللہ پاک دوئینانا عمر و باہت بداں۔ دائم ہمے رنگا آہانی ہمراہی ءَ کلیں ہما مئے بزرگ کہ استاں، مئے گوشداروک کہ استاں، مئے پجاروک کہ استاں، آہانی سارتیں ساہگ دائم مئے سرا ساچان بات۔ آمین ثم آمین۔ کائیں پدا یک رندے شمئے کلہ و پیغامانی نیمگا۔ مارا کلہ و پیغام راہی کت مئے دائمی گوشداروک بانک گوہار، بانک نازش بلوچ ہر وہدا گوں ما ہمگرنچیں، ہر وہدا پروگرام کلکشان تہا وتی بار زورگار المی جوڑ کن۔ ما بانک نازش بلوچ ءِ مہرانی منت واراں۔ آ گوشیت کہ اے زند اللہ پاک ءِ نیمگا چہ یک سوگاتے، یک ٹیکی، یک نعمتے۔ سہب ءِ بندات گوں اللہ پاک ءِ عبادت ءَ اگاں مردم بکاں، روچ پہ وشی گوزیت۔ سہب ءِ بندات یک رہبندے جوڑ بکاں، اگاں مردم باز جوانیں چیزے۔ آ مردماں لوٹیت کہ مئے حاجت و واہشت سرجم بباں، گڑا سورہ یاسین شریف ءِ تلاوت ءَ بکناں و گوں وتی جہد ءِ ہمراہی ءَ الما آ وتی منزلاں سر بوت کناں۔ دیمترا نوشت کنت کہ مرچیگیں دورا قدردانی نیست، پہ حاجت و بے حاجت و بے پرواہی مردم قدردانی ہما وہدا مردم ءِ دستا بروت، گڑا رندا مردم اپسوز کن، آ بش بش وارت و ارمانیگ بی، گڑا رندے تڑی کارا نئیت۔ نوں قدر کناں اپسوز ورنت، مئے چاگرد مردمانی قدرا کننت و چرے دنیاہا کہ مردم سفر کناں، گڑا پدا نندنت و گوشنت کہ پلانی سکیں شریں مردمے ءَ۔ بہرحال اے یک رہبندے ءَ اے مئے چاگرد ءِ تہا آ گیشتر ہمے پیمیں، مبارک قاضی ءِ غالباً یک شعرے اے کہ زندگ بوگ ءِ ہاترا مرگ الم ایں مئے چاگرد ءَ۔ آ مردم اے شعر ءَ من جند انگت دل ءَ کتا۔ آ گوشی کہ زندگ بوگ ءِ ہاترا مرگ مئے چاگرد ءَ المی قرار داتا کہ اگاں یکے دائم ءَ زندگ بوگ بلوٹی گڑا آ بمیریت گڑا زندگ بیت، گڑا اے مردگ پرستی ءِ تہا روتیں۔ بانک نازش بلوچ، تئی جوانیں گپانی نبشت کنگ، دوستدارگ، گوشدارگ پروگرام ءِ لک لک منت واراں۔ دائم سلامت بات ئے، مہر بخشاگ ءِ تئی لک لک منت واراں۔ مارا کلہ و پیغام راہی کاں عزیز ڈولی، عزیز ڈولی گوشیت کہ وہدا من نشتگاں پروگرام کلکشان ءَ گوشدارگا ہاں۔ سلام سر بکاں بانکیں گوہاراں، واجہیں براتاں۔ عزیز ڈولی، تئی کلہ و پیغام واجہیں برات و بانکیں گوہار کہ ہر جاہ و ہر کجا کہ مارا تربت ءِ ہند و دمگاں گوشدارگا آں سر بوتاں۔ دائم سلامت بات ئے، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ جنید شاہی تمپی مارا کلہ و پیغام راہی کاں، مئے دائمی گوشداروکی زمانگی، آ گوشداروکی ہما زمانگا کہ کوہنیں ریڈیو ءِ دور زمانگا کہ آ وہدا من یک پروگرامے کتگا، آئی ءِ نام ات ورناہانی دیوان، یوتھ اینڈ اسٹوڈنٹس پروگرام ما کتگا کہ آئی ءِ توکا بازیں اسپیچ، کمپٹیشن بوتگ اتاں، بازیں چیز، اسپورٹ لیب ءِ گوازی ءِ ہوارا بازیں چیز بوتگ اتاں۔ نوک زمانگی ہما دور زمانگے تقریباً اے 10 سال، 8 سال غالباً پیشتریں گپ انت یا انگت ءَ کوہنتریں گپ انت۔ نوک ما کالج ءَ، تربت کالج ءَ داخلہ زرتگ ات و ہما وہدا ما ریڈیو جوائن کتگ ات۔ آ جنید شاہی تمپی مئے کوہنیں گوشداروکے، گوں ما کلہ و پیغام راہی کنت و گوشیت کہ مئے چاگرد ءِ تہا بازیں مردم انچیں ہستاں کہ آ دومی ءِ پاد کشگ ءِ جہد ءَ کناں، بایدیں کہ اے رنگ مہ بیتیں۔ و دیمترا نبشتہ کنت کہ گوشیت کہ منی بانکیں گوہاراں سلام سر بکن، کاسی رنگا شما مسکین ءَ بڈی و باری سلام بدے اچ منی نیمگا، بزاں جنید شاہی تمپی ءِ نیمگا۔ جنید شاہی تمپی، تئی بانکیں گوار شما مسکین و اندگہ کلیں گوشداروکاں تئی سلام سر بوتاں۔ ہر جاہ و ہر کجا کہ وہد مارا گوشدارگاں۔ جنید شاہی تمپی، تئی مہر بخشاک دوستدارگ گوشدارگے لک لک منت واراں۔ تو مئے زمانگی گوشداروکیے، پروگرام تہا کائے مئے دل سک باز وش بی۔ بانکیں گوہار کاہاں، واجہ امداد کاہاں، یقیناً پروگرام شمئے جندیگیں و مزنیں ٹرانسمیٹرے شر کنگے مئے انجینئر دوزوا جہد کنگاں، گیشتریں گلیں گوشداروک بہر زرت کننتے۔ شمئے مہر بخشاک دوستدارگ گوشدارگے لک لک صد ہزار وار منت واراں۔ ما شما یک سوتے گوشداریں، وشتواریں لال بخش داہودی توارا، لال بخش داہودی شاہی تمپی توارا۔ وشیں سوتے، تئی رنگ و صورت چو ہورے وڑائیں۔ تئی رنگ و صورت چو ہورے وڑائیں۔ وشیں سوتے لال بخش داہودی ما و شما گوشداریں۔ پما وبائیں، وبائیں، تئی رنگ و صورت چو ہورے وڑائیں۔ چہ دورا من اتکوں تئی چارگا کہ۔ چہ دورا من اتکوں تئی چارگا کہ، تئی چارگا، تئی نورانی صورت مئے درد ءِ دوائیں، تئی نورانی صورت مئے درد ءِ دوائیں، تئی رنگ و صورت چو ہورے وڑائیں۔ کنے ٹہل و نازاں تو روز یادا۔ کنے ٹہل و نازاں تو ہر روز یادا، تو ہر روز یادا۔ گوشے انگتا کہ رئیس وفائیں، گوشے انگتا کہ رئیس وفائیں، تئی رنگ و صورت چو ہورے وڑائیں، تئی نیم چمی چارگ، تئی نیم چمی چارگ، نوں پہ من وبائیں، وبائیں، تئی رنگ و صورت چو ہورے وڑائیں، چو ہورے وڑائیں، چو ہورے وڑائیں، چو ہورے وڑائیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ پروگرام شنگ و تالان مئے بوگا انت۔ اے کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ پروگرام ءِ ہلاسی ءَ 4 منٹ پش کپتگاں۔ لوٹیں اچ شما موہ مہلت، نہ مرچی بلکیں اے ماہ ءَ چی اچ شما موہ مہلت لوٹیں۔ انشاءاللہ دوچار کپیں گوں شما اکتوبر ءِ ماہ ءَ دیمتر ءِ ماہ ءِ پروگرام ءَ۔ امیت ہمیش انت کہ دیمتر ءِ ماہ ءَ کہ ما ادا ریڈیو کائیں، گڑا گوں مزنیں ٹرانسمیٹر ءَ گوں شما ہم نیاد و ہم تران بیں۔ وتی باز ہیال ءَ بدارے، پرچا کہ ہمک مردم پہ وتی جند ءِ ہاترا یک شخص و مردمے، بلے پہ وتی کہول و پہ وتی دوست و عزیز و سیاد و وارثانی ہاترا آ یک سرجمیں دنیا ءِ و دنیا سک باز پر ارزشت و پر اہمیتیں۔ گڈی سوت ءَ ما شما گوشداریں وش تواریں حامد خالق ءِ وشیں توارا۔ اے گڈی سوت ہم ندریں مئے گلیں گوشداروکانی ناما۔ واجہ عبداللطیف دشتی ءِ ناما ندریں، ندر انت جنید شاہی تمپی ءِ ناما، ندر انت بانک نازش بلوچ ءِ ناما، ندر انت شما مسکین ءِ ناما بانکیں گوہارے و ندر انت شاری بلوچ تربتی ءِ ناما۔ پرچا ایشانی ناما من ندر کتا؟ پمے ہاترا کہ ایشاں وتی وپاداری، ایشاں وتی مہر گوں ما اے کسانیں ٹرانسمیٹر ءَ ہم برجا داشتگاں و مردم گوشت کائیں گپا کہ آ مخلصاں گوں وتی زبان ءَ، گوں وتی ادب ءَ، گوں وتی لٹریچر ءَ، گوں وتی ریڈیو ءَ، گوں وتی پروگرام ءَ۔ شما دائم سلامت باتے۔ سوت ندر کو شمے ناما و کلی ہما گوشداروکانی ناما کہ ہر وہد مارا گوشداراں۔ دائم شات باتے، گل باتے، سلامت باتے۔ منا بدی ہمو اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ۔ پرچا بے وفا بوتے بیا مئے حالتا نوں گند۔ زانا بے وفائے تو انگتا دلائے تو وس کتا نہ بے بیائے باز یاد کائے تو۔ زانا بے وفائے تو۔ پہ ایوکی نصیبا رس، مئے وڑا بہ سگی گم ستکا دل چشیں ہم ہاس۔ سنگتی ءِ ناما پہ ایوکی نصیبا رس، مئے وڑا بہ سگی گم ستکا دل چشیں ہم ہست۔ زانا بے وفائے تو۔